غەربكە ساياھەت فىلىمىدە تاڭسۇڭ ئۇستاز بولۇپ، مۇشۇ تۈەندۈينىڭ دۈيجاڭسى بولۇپ، قاراڭلار، تاڭسۇڭ ئالۋاستى تۇتالامدۇ؟ بۇنىڭ يا سېھىر كارامىتى يوق، يا بىر ئالاھىدە گۇمپىسى يوق، يا بىر ئالاھىدە ئەڭگۈشتەرىمۇ يوق. ھەتتا ئالۋاستى كەلگەندە قېچىشنىمۇ قاملاشتۇرالمايدۇ. تۇتۇلۇپ قالغاندا، «ۋۇكۇڭ، مېنى قۇتقاز!» دېيىشتىن بەلەك ئىشنى ئۇقمايدۇ. بىراق تاڭسۇڭ لاۋدا. مۇشۇ ئەترەتنىڭ لىڭداۋسى ئەترەت باشلىقى. ئۇنداقتا تاڭسۇڭ نېمىسىگە تايىنىپ مۇشۇلارنىڭكى ئەترەت باشلىقى دۈيجاڭسى بولالىدى؟ بىرىنچىدىن، ئۇنىڭ ئارقا تىرىكى، بايلىق مەنبەسى ناھايىتى كۈچلۈك. يەنە قارىساڭ، ئەرش ئوردىسىدىكى يورۇن سۇلتان، ئامىتا بۇددا، ئەۋلىيا پېشۋاسى، ئاۋۋالدىكى سۇۋارا بودىساتۋا، ھەتتا تاڭ تەيزۇڭدىن تارتىپ ھەممىسى مۇشۇنى قوللايدۇ، ھەممىسى مۇشۇنىڭغا ياردەم بېرىدۇ. مۇنداق كۈچلۈك ئارقا تىرەك، بايلىق مەنبەسىگە ئىگە تاڭسۇڭ. ئەمدى بۇ يەردىكى بىر لىڭداۋ بولغان ئادەمنىڭ، باشلىق بولغان ئادەمنىڭ، باش دىرېكتور بولغان ئادەمنىڭ كەسپىي جەھەتتىكى ھەممە بىلىمنىڭ بولۇشى زۆرۈر ئەمەس. ھەممە نەرسىنى بىلىپ، ئۇ ئالۋاستى تۇرۇپ تاڭسۇڭنىڭ بۇنداق قىلىشىنىڭ ھاجىتى يوق. ئۆتكەندە بىرسى ماڭا سىشىن قىلىپ مۇنداق سوئال سورىدى. جۇگۇلياڭنىڭ پەقەت گۇمپىسى يوقمۇ؟ جۇگۇلياڭ چىقىپ جەڭ قىلالمامدۇ دەيدۇ. شۇنداق مەن جۇگۇلياڭنى ئۇرۇشقا سېلىپ نېمە ئىش قىلماقچىدىڭىز؟ بۇ جۇگۇلياڭنىڭ جەڭ قىلىشىنىڭ بىرەر زۆرۈرىيىتى بارمۇ گۇمپا بىلىشىنىڭ دېسەم، زۆرۈرىيىتىغۇ يوق، ئەمدى شۇ سوراپ باقتىم دەيدۇ. تاڭسۇڭ ئالۋاستىنى ئۆلتۈرەلمەيدۇ، بىراق سۇن ۋۇكۇڭنى ئىشلىتالايدۇ. سۇن ۋۇكۇڭ دېگەن بىر ياۋا مايمۇن، تاش مايمۇن، بىلىسىلەر، بۇ سۇن ۋۇكۇڭ ئەزەلدىن ئەرشتىن زېمىنغىچە ھېچكىمگە قايىل ئەمەس. بۇ يورۇن سۇلتان بىلەن تاتاگاتۇنىمۇ توختىماي تىللاپ غەيۋىتىنى قىپلا ماڭىدۇ. بىراق بۇ تاڭسۇڭغا قايىل. تاڭسۇڭنىڭ گېپىنى ئاڭلايدۇ. نېمىشقا؟ تاڭسۇڭ بۇ ياۋا مايمۇن سۇن ۋۇكۇڭنى قانداق باشقۇرالىدى؟ بىرىنچى بولۇپ، بۇنىڭغا يىراق كەلگۈسىدىكى مەنپەئەت مۇناسىۋىتىنى ئالدىن بىلدۈردى. يەنى سۇن ۋۇكۇڭغا، ۋاي ۋۇكۇڭ، سەن مەن بىلەن بېرىپ شۇ غەربكە نومنى ئەكەلسەڭ، سەنمۇ دوجەن شاڭفو بولىسەن. شۇنىڭ بىلەن ئىككىلىمىز مۇنداق فو بولۇپ، بۇددا بولۇپ دېگەن، مۇنداق ئاقسا ياشىمايمىزمۇ دەيمەن. ناھايىتى 108 مىڭ چاقىرىم قارىسام، بىر موللاق ئاتساڭلا بارسەن، مەنمۇ ئامال بار ئىش دېگەنرەك ماڭاي. ئەمچە بىرلا بارساق مۇشۇ نەتىجىگە، مۇشۇنداق كاتتا ئىنئامغا ئېرىشىمىز دەپ ماڭىدۇ. ئىككىنچىدىن، ۋۇكۇڭنى ناھايىتى ئەتىۋارلايدۇ، ھۆرمىتىنى قىلىدۇ. قارىساق دائىم ۋۇكۇڭ قاياققا ماڭىمىز؟ ۋۇكۇڭ ئەمدى نېمە ئىش قىلىمىز؟ ۋۇكۇڭ ئالۋاستى بارمىكەن، يوقمىكەن؟ ۋۇكۇڭ سەن دەپ باقە، قانداق قىلساق بولا دەپ ۋۇكۇڭنىڭ ئاغزىغا قاراپلا تۇرىدۇ. ئۈچىنچىدىن، ۋۇكۇڭغا ھەقىقەتەن چىن مېھرى بىلەن كۆيۈنىدۇ. ھېلىقى يولۋاسنىڭ تېرىسىدىن كېچىلەپ ئولتۇرۇپ كىيىمنى دېگەننى تىكىپ بېرىپ، ۋۇكۇڭ مانا كىيىۋالە، بارغۇچە توڭلاپ قالما يەنە دەپ تۇرىدۇ. ۋۇكۇڭ قورسىقىڭ ئاچتىمۇ؟ ۋۇكۇڭ سەن ئارام ئېلىۋەر، مەن بىردەم دويۇن كۆرۈۋېتىپ ئاناندىن كېيىن ئارام ئالاي. ئالۋاستىنى ئۆلتۈرگەن بولسا ۋۇكۇڭ، ۋا، مارتىن قالتىس كۈچمۇ ھەقىقەتەن ئەۋلىيا ئەزەم دېيىشكە مۇناسىپ گەپ. ئاقىرا گۈرزىنى ئوينىتىشىنىڭ كارامەت مايمۇن-دە بۇ. ۋۇكۇڭ پەستە ئالمىشىۋاتىدۇ، تۈكلىرىڭ چۈشۈپ كېتەرمۇ ئەمدى؟ ما بېلىق مېيىنى مەن ساڭا تۇغۇلغان كۈن سوۋغات قىلىپ بېرەي. يېسەڭ تۈكلىرىڭ پارقىراق تېخىمۇ ياخشى بولىدۇ. ۋۇكۇڭ ماھىيەتتە گۈلشەن تاغقا بېرىپ بىر بالىلىرىڭنى يوقلاپ كېلەمسەن، ساڭا بىر 3 كۈنلۈك رۇخسەت ئېلىپ بېرەي. قاراڭلار، مۇشۇنداق كۆيۈنۈش، باشقۇرۇش، ھۆرمىتى قىلىش ھەممىسىنى تاڭسۇڭ ۋايىغا يەتكۈزۈپ ئورۇندايدۇ. شۇنىڭ ئۈچۈن بۇ ياۋا مايمۇن سۇن ۋۇكۇڭنى تاڭسۇڭ كونترول قىلالايدۇ. سىلەر ھەرگىزمۇ چوڭ باشلىق، باش دىرېكتورلارنى ئىشخانىسىدا قايناق سۇ ئىچىپ، تاماكا چېكىپ ئولتۇردى، ھېچ ئىش قىلمايدۇ دەپ ئويلاپ قالماڭلار. ئۇلارنىڭ قىلالايدىغان ئىشىنى، قىلىۋاتقان ئىشىنى سىلەر قىلالمايسىلەر. ئەمدى بۇ يەردىكى شۇ تاڭسۇڭ ئوبرازى ئارقىلىق لىڭداۋ بولىدىغان، لاۋدا بولىدىغانلارنى سېنىڭ كەسپىي بىلىمىڭنىڭ يۇقىرىلىشىنىڭ ھاجىتى يوق. سەن شۇ سۇن ۋۇكۇڭ، جۇباجى، شاسۇڭ قاتارلىقلارنى بىر مۇكەممەل كوللېكتىپ قىلىپ، مۇشۇ كوللېكتىپنى يېتەكلەپ ماڭالىساڭلا بولدى دەۋاتىدۇ. بۈگۈن دوستلارغا ئېلىپ كەلگەن سوۋغىتىم مەكتەپتە ئوقۇۋاتقان بالىلىرى بار دوستلارغا 50 دانە قېرىنداش، 30 دانە ئۆچۈرگۈچ، تۆت دانە قەلەم ئۇشلىغۇچ، 19 كوي 9 مو كىراسى ھەقسىز. ئەمدى مۇشۇ مەكتەپتىكى بالىلىرىم قېرىنداشتا خەت يازسا بولدى دېگەنلەر تېزدىن سېتىۋالساڭلار بولىدۇ. رەھمەت.